بىرسى شۇ شاسىڭ دېدى. بۇنىڭدىكى ئىسپات نېمە بولدى؟ بىز مىيەگە دىققەت قىلدى. يەنە شۇ قايتىپ كەپ، بىرىنچى قېتىم بىز شاسىڭنى مۇشۇ تېلېۋىزىيە تىياتىرىدا كۆردۇق ياكى كىتاب ئوقۇغانلار كىتاب ئۇچراتقان ۋاقىتتا بىز بىر ھالەتنى بايقايمىز، بالىلار. شاسىڭ جۇباجې بىلەن دەريانىڭ ئاستىدا دەھشەت ئېلىشىدۇ. 10 مەرتەم ئېرىشىدۇ. ھېچكىم ھېچكىمنى يېڭەلمەيدۇ. جۇباجې سۇنۇكۇڭمۇ دېڭىز ئاستىغا چۆكۈپ كىرىپ، بىللە ئىككىسى شاسىڭ بىلەن ئېلىشىدۇ. ئۆزى يالغۇز سۇنۇكۇڭ بىلەن جۇباجې بىلەن يەنە 10 قەپەس ئېلىشىدۇ. ئۇتتۇرۇش، ئۇتۇلۇش بولمايدۇ. ئەڭ ئاخىرى سۇنۇكۇڭ جۇباجېغا سەن قايتا چۈشۈپ، ئانى ئالداپ تېشىغا چىق، بۇ سۇنىڭ ئىچىدە بەك يامانكەن. بىز تېشىغا چىقىپ، تېشى تۇتۇشلى دەيدۇ. تېشىغا چىقىدۇ، تېشىدىمۇ يەنە يانماي نەچچە قەپەس ئۇرۇشىدۇ بالىلار. دېمەك، شاسىڭ بىز بىرىنچى قېتىم بىزنىڭكى نەزىرىمىزدە، بىزنىڭ كۆز ئالدىمىزدا بايقالغاندا، مانا مۇنداق بىر چامباشتا بولسۇن، گۇمپىدا بولسۇن، ۋايىغا يەتكەن سۇنۇكۇڭ جۇباجېدەك ئادەملەر بىلەن ئۆزى يالغۇز تەڭ چىقالىغۇدەك بىر گۇمپىسى بار ئادەمتى. لېكىن بۇ شۇ دەريادىن ئايرىلىپ، مۇشۇ غەربكە ساياھەت كوللېكتىپكە قاتناشقاندىن كېيىن، بۇ شۇ غەربكە ساياھەتكە بارغىچە ئۈچ جۈملە سۆزنى ئەڭ كۆپ دەيدۇ. دىيالوگ، ھەر بىر مۇشۇ ئوبرازنىڭكى ئەڭ دەيدىغان جىق گېپى، شاسىڭنىڭ ئۈچ گېپى بار، بالىلار. قايسى ئۈچ گەپ؟